ہاں جی، بالکل ماڑیو بھیناں بھرا، گڈ ایوننگ نا، السلام علیکم۔ امید ہے کہ سارے بھیناں بھرا ٹھیک ہوسو، ول ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ تے کس طرح ماشاءاللہ ریڈی شیڈی ہوئی گیا، الحمدللہ ولاگ ہوئی گیا سٹارٹ۔ سب تو پہلے ویلکم بیک نیو ولاگ۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے بھرا اور میرے بزرگو، گڈ ایوننگ، ایوننگ ہوئی گئی، ولاگ ہوئی گیا سٹارٹ جناب۔ اٹھے ہیں تو ریڈی شیڈی ہوئی گیا، تو بہترین قسم نا یس ماحول ہوئی گیا۔ تو اج بھینو بھرا ایمرجنسی سفر ہوئی رہیا میرپور نی طرف۔ تو اللہ خیر کرن جناب، اساں دسیا سا جسلے شاپنگ کیتی سی کہ انشاءاللہ عنقریب بورن بیبی ہوسی۔ تے بھیناں بھرا کی ریکویسٹ ہے، سارے بھیناں بھرا ماڑی مسز تے دعا کرن خیر عافیت نال جناب، بچہ اور ماں بالکل ٹھیک ٹھاک ہوئی جان۔ ہن جناب تیار شیار ہاں جناب، ریڈی شیڈی ہاں، ٹیڈی ہے جناب ماڑے نال جلیا ڈڈیال۔ تے جناب صبح نا ولاگ ہن سٹارٹ کرنے ہاں۔ تے ہن پہلے جلے ڈرائیورا کی چاں، اس کی چائی آنی، تے پھر جناب انشاءاللہ اللہ پاک نا ناں کنی سفر نا آغاز کرنا ہے میرپور نی طرف۔ تے چلو جناب ہن جلنے ہاں۔ بھیناں بھرا جناب تکی سکنے او ماڑے پھتے پھتے تیار ہوئی گئے۔ اے تکی سکنے او مہمان جیہڑے کپڑے سو گھندے سے، چیک کری سکنے او ماشاءاللہ خوبصورت، نال کھوسے بھی گھندے سے، تے نال کپڑے گھندے سے۔ لڑکی تیار ہو گئی ہو؟ جی۔ کپڑے نائس سے؟ اس دن سے کوئی سوہنے؟ کہنا دو دن میں لائی تک کوئی چیک کیتے سے نا۔ لائی چیک کیتے سے، کیاں جھوٹ ماری، ہنسی کوئی سوہنے پسند آئے۔ جھوٹی لڑکی، آپ کدھر جا رہے ہو؟ پسند آئی گئے؟ ہن کتھے جلے تیار ہوئی تے؟ میرپور جلے ہو۔ ماشاءاللہ، تکی سکنے او مائمہ ہن جناب تیار ہے۔ تے ہن جناب انشاءاللہ تھوڑی دیر جی نکلنے آں میرپور نی طرف۔ میں چلو بھیناں بھرا کی شامی پہنچساں انشاءاللہ، انشاءاللہ۔ ہن مائمہ شائمہ تیار ہے۔ کھوسے نائس۔ ہاں۔ زیادہ پسند آئی گئے۔ زیادہ پسند آئی گئے؟ تکی سکنے او مائمہ نے کھوسے نائس، مائمہ رنگ شنگ لایا وا۔ تے ودھیا قسم نی جناب تیار ہوئی، یہ گل مائمہ؟ جی۔ گڈ ہو گیا۔ چیلا شیلا کرسی ہن مائمہ۔ اے جناب تکی سکنے او۔ اے جناب تکی سکنے او، ٹیڈی سنگھ تیار ہوئی گیا۔ واہ جی واہ، اج تاں شاہ رخ خان بنی گیا جناب۔ تیار شیار ہوئی جناب، چٹے سوٹ لائی، کالیاں کھیڑی چپلاں لا کے تے فل جناب تیار ہوئی۔ کچھ لے بھائی؟ میں جلیا میرپور۔ میرپور جلیا ہے۔ او اللہ، میرپور کیا کرسو؟ میرپور، میرپور لیٹساں۔ میرپور جے لیٹسو؟ میرپور سارے تنگ کرنے، میں سب میرپور جاساں۔ ہاں، سارے تنگ کرسن تکی۔ تو نسی چا مڑی۔ نہیں۔ اے تکی سکنے او جناب، عینکاں شینکاں لائی تے ماشاءاللہ تیار ہوئی گئے نکے۔ بہترین قسم نا ماحول آ۔ ہن تکی سکنے او۔ ہن ٹیڈی جناب نسن آ۔ واہ جی واہ۔ جناب ڈڈیال تو واپس آئی گئے سے۔ مائمہ جناب تیار سی۔ اے تکی سکنے مائمہ نا بیگ جناب چائی گھندا س۔ ادھر جناب اے سامان شان چائی گھندا نے۔ تے چلو جناب ہن نکلنے آں۔ اگے جناب ہن جلنے آں میرپور نی طرف۔ اللہ پاک نا ناں کنی سفر نا آغاز کرنے آں۔ تے چلو بھیناں بھرا سارے دعا کرن، جس معاملے تے جلے آں، جس مقصد تے جلے آں، اللہ تعالیٰ اس مقصد چ اساں کی کامیاب کرن۔ تے ہن جناب اے تکی کنو گلی، اے جناب بھائی تے آخری لو ٹیڈی، او نٹھے وجانے پے اگے۔ تو گڈی جناب سامان شان رکھنے آں۔ تے پھر نکلنے آں جناب میرپور نی طرف۔ تے راہ جانے تساں کی سارا راہ دساں، جے کی جو سی معاملات ہو انشاءاللہ پھر اپنے بھیناں بھرا نال لازمی شیئر کرساں، یعنی کہ اساں نی ظاہری گل تساں بھیناں بھرا اساں نی فیملی ہو۔ تے خصوصی جناب تساں دعا کرنی، اللہ پاک رحم کرن، فضل کرن۔ تو جناب گڈی کو رہ گیا، گڈی بہنے تے۔ السلام علیکم، گڈ مارننگ۔ اے بھیناں بھرا اساں باہر آئی گئے، تو تساں تکی سکنے پاپا، تو ہن اساں بیگ چایا وا جناب، مائمہ نا جناب، تکی کنو بیگ اساں چائی گھندا۔ تے جلے آں میرپور نی طرف، انہاں کی جناب، اتھا جناب جس مقصد سارا تکیا وا، تو ہن جناب مائمہ آنی، میں تھوڑا جا اپنا ولاگ بنا، میں مائمہ نا ولاگ نہیں، ولاگ ماڑا ہے، اسی صرف مائمہ ویڈیو بناسی ہے مائمہ، جی۔ یہ گل ہے۔ جی۔ پھتے پھتے جناب تیار ہے۔ بھیناں بھرا کی کون دسیا اس ویلے کیا ہویا؟ او تے میں ستی ساں نا۔ ہاں، تے اس نے ٹیڈی خان بھی آئی گیا۔ تے مائمہ جناب ہن گرمی لگی ہوئی س۔ تے جناب سارا سسٹم ہے۔ چلو اچھن دیو گڈی، بہنے گڈی چ۔ اب تکی سکنے ہو، بسم اللہ کری تے جناب اللہ پاک نا ناں کری تے سفر نا جناب آغاز ہوئی گیا۔ اے جناب مائمہ بیٹھی ہوئی تے بھائی جمیل جناب اس لے گڈی چلان۔ جی بھائی جمیل۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ الحمدللہ۔ بارش کیسی ہوئی صبح؟ بارش بڑی طوفانی بارش ہوئی، بڑا نقصان ہویا، ڈڈیال چ بجلی کوئی۔ بجلی چلی گئی ہے۔ چلی گئی ہے، کھمبے کٹے۔ ٹھیک ہے۔ ہاں، کھمبے بھی بھینو بھراؤ نقصان ہے جناب، کھمبے وغیرہ بھی جناب ٹہی پے تے کافی نقصان ہویا۔ چلو اللہ پاک اپنا رحم کرن۔ تے ہن جناب انشاءاللہ سفر اساں نا جاری ہوئی گیا۔ تے راہ جلنے انشاءاللہ مزید ساں خوبصورت جناب میرپور۔ جی آ گیا اپنا پیارا ڈڈیال شہر۔ ڈڈیال آلیو لو یو ہوئی گیا جناب۔ تکی سکنے ڈڈیال کافی نویں پلازے، بلڈنگز بنیاں پیاں۔ اے جناب تکی سکنے کافی ڈیولپمنٹ ہی، عوام علاقہ آئی رہی تے عوام علاقہ جائی رہی۔ تے ہن جناب اساں ڈڈیال شہر پہنچی آئے ہاں۔ تے اے دکان ہے جناب، اتھوں کوئی شاپر جے جناب گھنے سے۔ تے جناب ہن شاپر وغیرہ جناب چیک نے، کافی جناب بڑی دکان ہے، کوئی تھوک نہیں ہے جناب، تکی سکنے ہو۔ بھراؤ، اے نظارہ بڑا خوبصورت ہے۔ اتھوں جناب چیک کری سکنے ہو، اساں جناب پہنچی ہیں پلاک برج کول، جانی دشمن ایریے وچ۔ تے للکارنے آں جانی دشمن کی کہ آ جا باہر، پر او نہیں اچھنا۔ او جناب ماڑا للکار بجھی نا، پہلے بگڑ بیلے رار پار ہوئی۔ اے جناب تکی سکنے ہو پلاک برج۔ اے جناب دریائے پونچھ جناب تساں چیک کرانے ہو۔ اے جناب دریائے پونچھ آئی رہیا۔ اے جناب تکی سکنے ہو عوام بیٹھی انجوائے کرنے پے۔ اے جناب پلاک پل، ادھر جناب تکی سکنے ہو پل نے نظارے۔ تے جناب او سارا کچھ سسٹم ہے ادھر جناب۔ منجھاں بڑیاں وچ پانی۔ منجھاں بڑ گئیاں، جان دے۔ اے جناب پلاک برج، دریائے پونچھ جناب سارا چیک کری گھندا۔ مگر بس کونی۔ پلاک نا جناب اساں منظر چیک کری گھندا، تے ہن اساں بالکل جانی دشمن نے گھرا کول جناب پہنچی آں، تے للکارنے آں جانی دشمن آئی جا باہر، پر آنا نہ، ہوئی نہیں سکنا کہ میں باہر اچھاں۔ او جناب تساں پتہ جاننے ہو کہ زمانے نے چول بندہ۔ ختم۔ بائے بائے، ٹاٹا، گڈ بائے، گیا۔ جانی دشمن ہے۔ تے ہن اے جناب چیک کری سکنے ہو، ادھر اگے اس نا گھر آ، او تساں چیک کرانے۔ چنار مسجد ہے، تے اس سائیڈ جناب ثاقب نواز نا ایریا ہے جناب، تکی سکنے ہو۔ اذان عصر ہونی پی۔ اے جناب مقبرہ ہے۔ اے جناب تکی سکنے ہو جناب، اساں اتھوں جائی رہے ہاں۔ اے جناب بھائی فانی نی دکان ہے، ٹھیک ہے۔ تے بھائی فانی او کھلتے سی۔ تے ہن جناب اگے جلنے آں پلاک آلے نے کوٹھیاں۔ پلاک آلے تساں کی لو یو آ، تے ثاقب کی کوئی لو یو نہیں۔ سارا کچھ صرف پلاک آلے لو یو۔ اللہ خوش سلامت رکھن، بہت سپورٹ کرنے، زندہ باد ہوئی گیا۔ تے ہن اگے نالو نال جلو تے نالو نال نظارے چیک کرو۔ تے جناب پہنچو تے اسر نی بناؤ نا ویڈیو تے ہوئی نہیں سکنا جناب، اے اسر ہے۔ اس سائیڈ جناب اگر جاؤ تے ماڑے پاپے رحیم شوکت روپیال نا جناب گراں تے اتھا جناب ہمیشہ اچھنے آں تے پاپے رحیم نی جناب بہوں یاد اچھنی۔ پاپا رحیم لو یو ہوئی گیا۔ تے اسر آلے سارے تساں کی زندہ باد، لو یو ہوئی گیا۔ تے ہن جناب اسر تو اساں گزری رہے ہاں۔ تے میں کیوں سوچا اپنے پاپے کی ضروری بننا۔ پاپا تے انگلینڈا پردیساں بیٹھا ہوا، پونڈ چھاپنا پیا۔ تے چلو اللہ کامیاب کرن۔ تے ہن جناب مزید جلنے آں اگے، حمید آباد کالونی اسی، چکسواری آلے کی لو یو کرساں۔ ظاہری گل ہے، بھیناں بھرا اس ایریے نے سارے بھیناں بھرا بہت سپورٹ کرنے جناب، اللہ نے خوش سلامت رکھن، زندہ باد ہوئی گیا۔ تے ہن جناب تساں چیک کرواساں چکسواری نا بازار۔ چکسواری اچھو تے حافظ ہوراں سموسے نہ کھاؤ تے ہوئی نہیں سکنا۔ ماشاءاللہ۔ ہن جناب آئی گیا حافظ ہوراں نی دکاناں پر۔ اتھا جناب ہن مولوی ہوراں کول گھننے آں سموسے۔ اے جناب حمید آباد کالونی، اے جناب سارا جناب تساں چیک کرنے پے ہو۔ تے مولوی ہوراں کول جناب سموسے پوانے آں۔ عوام جناب تکی سکنے سموسے جیسے مولوی ہوراں نے انجوائے کرنے پے۔ تے جناب تکی سکنے ہو سویٹ بیکرز، اے جناب سارا مولوی ہوراں۔ تے ہن سموسے گھننے آں، پھر اگے جلنے آں۔ لو جی، آ گیا اپنا پیارا شہزادہ سوہنا چکسواری گراں۔ تے جناب تکی سکنے ہو، آپ تکی سکنے ہو چکسواری چوک۔ تے میں جناب کیوں نہ سوچیا، تساں دسیا سا کہ چکسواری پلساں، تے تساں کی جناب چکسواری نا بازار وی چیک کیتا جاسی۔ جناب مارکیٹس وغیرہ چیک کری گھنو۔ تے جناب مولوی ہوراں نے اساں سموسے چائی گھندے سے۔ تے ہن جناب چکسواری آلیاں کی بگ لو، بگ ریسپیکٹ، لو یو ہوئی گیا۔ تے مہمان تے آخر جناب اتھا موجاں مارنے پے، کھیلنے کودنے پے۔ تے ہن انشاءاللہ ہن جیڑا اگلا پارٹ ایسی نا، او جناب ہن میرپور نا ایسی انشاءاللہ۔ لو جی، آ گیا میرپور شہر، اگے سورج آ، تے چلو اوائڈ کریا نے۔ تے جناب میرپور شہر پہنچی آئے آں۔ دوئے رخے جا جناب تکی سکنے ہو میرپور شہر۔ اے جناب پرانی چنگی ہے، اتھوں جناب اساں ٹرن ہوساں۔ اے جناب ٹرن اساں ہوئی گئے آں، ٹرننگ ہو گئی ہے۔ تے اگے جناب چنگی کول اساں پہنچی گئے آں، تے اگے ہن اساں جلساں پہلے سسرال آباد۔ اے جناب اساں میرپور شہر جناب تکی سکنے ہو۔ اس کی ہن تھوتھال روڈ تے عوام جناب بیٹھی ہوئی ہے جناب تھوتھال روڈ۔ اے جناب چیک جناب سارا ایریا ہے جناب سسرال آباد سائیڈ ہے۔ تے ہن جناب اگے جلنے پے آں میں، چلو بھیناں بھرا کی جناب پھر چیک کرائی اوڑاں۔ ادھر کافی دکاناں شاناں، مارکیٹس کافی ادھر جناب مارکیٹاں بنی گئیاں۔ اے جناب چیک کرنے پے ہو، بہترین ماحول ہے جناب۔ اساں پہنچی نے سسر کی چانے آں، تے پھر جلنے آں جناب ہاسپٹل، تے پھر ہن جناب انشاءاللہ تساں کی ملساں ہاسپٹل وچ۔ اب سارا فاضل چوک، ادھر جناب آر پار دکاناں جناب چیک کری سکنے ہو، سارا جناب فاضل چوک۔ تے اتھے جناب اساں جانے پے آں۔ تے دکاناں جناب چڑھ چڑھ پے وی جناب تکی سکنے ہو۔ غروب آفتاب نا ٹائم ہوئی گیا، ٹائم اس ٹائم ہوئی گیا جناب 6 بجی تے 38 منٹ۔ تے اے جناب اساں جائی رہے آں میرپور فاضل چوک تو۔ اے جناب مرزا ہاسپٹل، اے جناب مرزا ہاسپٹل آئی گیا۔ اے جناب سارا تکی سکنے ہو۔ تے ہن جناب ہسپتال نے اندر جلنے آں۔ آخر تے مسز، اے جناب تساں تکی کندا سارا سین۔ جناب مسز کی اندر کھڑیا ہوا تو جناب چیک اپ وغیرہ کرساں۔ تو ہن آؤٹ سائیڈ ہسپتال نے جناب باہر ہیں۔ اے جناب انٹرنس ہے تے جناب مغل ہاسپٹل ہے، عبدالقیوم میموریل ہاسپٹل۔ اتھا جناب ہن آئی گئے آں تو ہن اندر وغیرہ جناب سارا چیک اپ۔ تے چلو دعا کرن اللہ پاک خیر و عافیت نال جناب معاملہ۔ ہن اتھے آئی گئے آں۔ ہن او جناب سارا کچھ جیہڑا چیک اپ ہونا ہر چیز کرسن تے پھر ایڈمٹ وغیرہ کرسن۔ تے پھر جیہڑا انشاءاللہ آپریشن وغیرہ اسی دعا کرن سارے بھیناں بھرا کہ خیر و عافیت نال معاملہ ہوئی جائے۔ تے ہن جناب اندر جلنے آں، ویٹ شیٹ کرنے آں۔ تے پھر نالو نال تساں دساں۔ جناب ویٹنگ روم ہے جناب بیٹھے ہوئے آں۔ تے انکل جناب میرے نال سے، میرے سسر وی۔ او جناب اس سائیڈ گئے ہوئے، ہن تھوڑی دیر تک ویٹ شیٹ کرنے آں، پھر جناب چیک اپ وغیرہ کرانے آں۔ تے اپوائنٹمنٹ جے اج نہیں ہوئی تے اج نہیں جناب ہوسی یا کل نہیں ہوئی تے پھر جناب کل نہیں جناب تھوڑی دیر تک پتہ لگی جاسی، تو پھر انشاءاللہ پھر بھیناں بھرا کی نالو نال اپڈیٹ دیسی۔ بھیناں بھراؤ جناب کافی دیر ہوئی گئی جناب اندر ویٹنگ روم ہے، بڑی گرمی سی۔ میں تو ہن آخر جناب اتھا باہر آئے ہوئے آں آخر۔ تے مسز گئی وی اندر جناب، چیک اپ وغیرہ ہونا پیا۔ چلو اللہ خیر کرے، ہن تکو ڈیٹ اج نہیں دینے یا کل نہیں دینے، چلو اپڈیٹ کرساں۔ تے جناب تکی سکنے ہو میرپور نا رات نا منظر جناب چیک کری کنو سارا میرپور۔ اے جناب اساں مغل ہاسپٹل نے جناب باہر ہن بیٹھے پے آں، ویٹ کرنے پے آں۔ تے ہن تھوڑی دیر تک پتہ لگسی کہ کیا اپڈیٹ ہے، او پھر انشاءاللہ پھر بھیناں بھرا کی نالو نال دیساں۔ ہاسپٹل تو جناب ہن اساں فری ہوئی گئے آں، تے ہن جناب جلنے آں، شاید کل نی ڈیٹ لبھی گئی، چلو انشاءاللہ دعا کریا نے۔ تے جناب گڈی بہنے آں، تے پھر اگے جلنے آں، پھر انشاءاللہ تساں کی اپڈیٹ دینے آں نویں گڈی بہی تے۔ بالکل ماریو بھینو بھراؤ، جناب فائنلی ٹیسٹ وغیرہ ہوئی گئے سے، تے جناب مسز کی مسے اس نے فیملی نے گھر چھوڑیا، تے ہن جناب اساں نکلنے آں گھر نی طرف۔ تے ریکویسٹ کرساں بھیناں بھرا جتنے بھی جناب دعا کرن، خیر عافیت نا معاملہ ہوئے جناب، کل ٹیسٹ وغیرہ کرسن، تے پھر جناب پتہ لگسی کہ ڈیلیوری کل ہے یا پرسوں ہے۔ تے ہن جناب سارا اج نا ولاگ تکی کندا نے، تے پھر یہ کہ مزید ریکویسٹ یہ بھیناں بھرا کی کرساں سارے دعا کریا نے۔ تے ہن جناب جلنے آں گھرا، تے ویڈیو بھی کافی لمبی ہوئی گئی، تے ویڈیو نا جناب کرنے اینڈ، نال ہی کرساں ایڈٹ، تے نال ہی کرساں اپلوڈ۔ اپنا بہت سارا خیال رکھنا، خاص کر اپنے پاپے عثمان اعظم کی خصوصی دعا یاد کر۔ زندگی فاقے تے اسے طرح جناب تساں سامنے نویں نویں ولاگ کے لیے تساں سامنے حاضر ہوساں۔ تب تک اپنے میزبان عثمان اعظم کی اجازت دیسو۔ اللہ سوہنے حوالے۔